ጸጋን ሰላምን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ መንፈስኩም ይኹን ምሳኹም ዘለኹ ሓውኹም የናሲ ከም ፋርግራ መላኽሎም ማዓንቱን አርእስቲ ናይ መጽሐፍ ቅዱስ ሒዘናኹም መጽለኹ አምላኽና እግዚአብሔር አጀሚሩ ስለ ዘፈጽመና ክብርን ስሙ ይኹን ለማ አንተ ድማ ክንሪኦ ደልየ ዘለኹ ሐሳብ ንሕና መጽሐፍ ቅዱስ ከነጽና ከለና ህዝብን አህዛብን ተባሂሎም ዝተፈለዩ ሕብረተሰብ ነይሮም እዮም ስለዚ ንሕና አህዛብ ተባሂልና ንጽዋዕ ነርና ማለት እዩ እዞም አህዛብ ተባሂሎም ዝጽውዑ ዝነበርና ቅድሚ መስቀል ዝነበረ ማንነትና እንታይ ዓይነት ማንነት ከም ዝነበረና ኢና ክንርኢ ريهم علىكم أبز حلفة فيديوهاتنا نترى تخاطركم أخونكم ناتنا من النت كم مسكال يجمر لنا أحزاب جن كدم مسكال أنت عينت سبعة منيرهم وين كم منيرهم سكي ناي أحزاب سلي كدم مسكال أنت كم زمسل كم فار أملاخ كنرهن فتين نالوات ما مجلسنا نقوله قال ቅዱስ ጳውሎስ ኣብ ኤፌሶን ዝተዛረበ ሓደ ቃል ኣሎ ኤፌሶን መጽሐፍ ምዕራፍ 2 ከፈዲ 11 እምበአር ንስኻትኩም እቶም ቀደም ብትውልድኹም አህዛብ ዝነበርኩም አስተውል እምበአር እቶም ቀደም ብትውልድኹም አህዛብ ዝነበርኩም እቶም ጉዝራት በታ ኣብ ስጋ እትግበር ግዝረት ብምካሕ ዘይ ጉዝራት ኢሎም ይጽውዑኹም ከም ዝነበሩ ዘክሩ በቲ ዘመንቲ ካብ ክርስቶስ ዝረሓቅኩም ካብ ሕብረት እስራኤል ፍሉያት ነቲ ኪዳን ተስፋ ኣጋይሽ ኣብዛ ዓለም እዚኣ ብዘይ ኣምላኽ ተስፋ ዘይብሎም ከም ዝነበርኩም ዘክሩ ኢልና ኣሎ ሪኢኹም ስለዚ ዝዝከር ታሪኽ ኣለና ዝዝከር ዝሓለፈ ህይወት ኣለና ኣብኡ ንበሩ ይኮነን ግን ከም ዝነበርኩም ዘክሩ كم زنبركم ذكروا أبزي حج زلنايو دماء كم سنة سلزخونه حججنا إلو خاي أصل مالتي إفسون مراف كلتا خفر 10 حدا جمعنا كسب 10 شو متزلونه مبوا سلزي عذاب أبز حلف هيوت أبز حلف الزمن كرم مسكال زنبره زمن انتي عينت سباتنا نيرنا ريهم اللهم باولوس كمان ينيرنا حمزلو كاب كريستوس روحقات ريهم بكريستوس زي نبرنا له زمان كاب حبرة إسرائيل فوليات مس إسرائيل زي نقرب له زمان نتيجة دان تصفى عجايش إذا تجدان تصفى تبعير له إن إسرائيل استوى تصفى مالتي نزخة عجايش وزي نفضل أبزع عالم زي عالم بزي أملاخ تصفى زي بلهم كم زنوركم ذكروا تبعيرنا لنا سلزي أحزاب قدم مسكال انتهى منيرهم ريهم اللهم رومي معرف تشعات تكزارب كله باولوس سلا إسرائيلاويان قاهي لبو خمزلو ناي لبو قاها خمزلو مئنتهم دما مئنتهم بسقع حواتين أزمادين زخونو كاب كريستوس رقم كوينة كفلو كامرلوخو زبالو اللبوتا رومي تشعات نساتهم إسرائيلاويان يوم إلو እግዚአብሔር ደቁ ገበሮም ክብሩ ገለጸሎም ኪዳን አተወሎም ሕግ ሓገገሎም አምልኾ ሰራዓሎም ተስፋ ሃቦም ንሳቶም ካብ አቦታት ዝተወልዲኦም አቦታት ድማ አብርሃም ይስሐቅ ያዕቆብ ማለት እዮም እዞም ሸውዓተ ፕሪቪሌጅ አለዎም እስራኤላውያን አህዛብ ግን ካብዞም ሸውዓተ ፕሪቪሌጅ ወጻእቲኦም አይፈልጦንም ነዚ نتيجة تسفى عجايش يمنيرهم كاب كريستوس روحقات يمنيرهم أبزع عالم بزي أملاخنا نيرنا أحزاب نقروا خميو سكنبال قدوس باولوس حجون هذا حساب كمان نايم أبروم يمعرف 10 هذا قال تداري بلهم
رومي مرaf 11 كفدي 30 نسخاتكم قدم نأملاخ أيتأززكمون نأحزاب يزارب زلو نسخاتكم قدم نأملاخ أيتأززكمون ما أس قدم يجنزي أبي إلى خزي تأززنايو زبل حتو كنملسو مسارتها ونقري نسخاتكم قدم نأملاخ أيتأززكمون حجنا بناي إسرائيل زي مئزاز تمحركم إسرائيل ون نأملاخ أيتأززون مالتي إذا خالنا تفسر زخونا خال إجزاء الموصينا كمون ساتم بتنسخاتكم استمحاركم لمحرد من كم محرو حج أي تعززون بار نسخاتكم قدمنا أملاخ أي تعززكمون أبي إنا زي تعززنايو نسخاتكم قدمنا أملاخ باولس دما يحسن تايلنا له نسخاتكم إذا قدم بتولدكم أحزاب زنابركم يلنا له يحسن مرافقكم تحقي أبز دما نسخاتكم قدمنا أملاخ أي تعززكمون إلنا له أبي إنا زي تعززنايو قال تقصد ما قبرها هورات مراف 14 حجون قدس باولوس تزارابي كم زيبلنا بزا حلف الزمانات اغزيابير نخلهم أحزاب ببز دلي ومنقد كخدو حادقهم بزا حلف الزمانات اغزيابير نخلهم أحزاب ببز دلي ومنقد كخدو حادقهم استوعل اوكي ابرومي 11 نسخاتكم قدمنا املاخ يتعززكمون يلنا ابينا زي تعززنا يوبوتا ابزي غبرا هورات مراف 14 دما بزا حلف الزمانات اغزيابير نخلهم احزاب ببزدليو منقد كخدو حادقوم يبلالو ابيهم احزاب ببزدليو منقد كخدو زتحادقو مسارتاو حطوي مسارتاو حطو خاب كونه مسارتاو ملس دما كركب نموري ስለዚህ ይሁን አህዛብ ቅድም መስቀል እንታይ እምዝወስሉ ነሮም አህዛብ ናአምላኽ ዘይተአዘዝዎ አበይሁ እግዚአብሔር ከና አህዛብ በብዝደለይዎ መንገድ ኮዱ ዘሓደጎም ከአበይሁ ሪሁም መጽሐፍ ቅዱስ ካብ ዘፍጥረት ከነንብብ ከለና ካብ ዘፍጥረት ምዕራፍ 1 ክሳብ 11 ዘሎ እግዚአብሔር ንኹሉ ሰብ أحزاب يليز صور جنتايلز معناه أحزاب حكي بالإنجليش تفضلوا أحزاب يليز صور زفترة مراف 10 فوق حمش لنا زفترة مراف 10 كفر 30 كتنون لنا أحزاب رأيهم كسب زفترة مراف 10 حدا حزب عالم بملون تايتوا يلزوا عيرو أحزاب تبع لهم صوريرو أحزاب تباهيلهم مزونيرهم أبزف فترة مراف 11 جن حدا نجر تفتيرو انتهي زفترة مراف 11 فوق حدا 5 بل حزب عالم بمولو حدا قانقان حدا زربان نبرو حزب عالم بمولو حدا قانقان حدا زربان نبرو إذا حدا قانقان حدا زربان زنبرو حزب دما نእግዚአብሔር ዝጻረር ስራሕ ክሰርሕ ጀሚሩ ስለዚህ እግዚአብሔር ድማ ናይዞም ሓደ ቋንቋኦምን ሓደ ዘረቦኦምን ዝኾኑ ህዝቢ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 11 ከድኩም ንበብኢኹም ካብ ምዕራፍ 11 ካብ 1 ክሳብ 9 ዘሎ ቋንቋኦም ከም ዝደባለቀ ይዝነግረና ናይዞም ሓደ ቋንቋ ሓደ ዘረባ ዝነበሮም ህዝቢ ወይ ድማ አህዛብ እግዚአብሔር አምላኽ እንታይ ገይሮም ቋንቋኦም ደባሊቁ ስለዚህ ክሰማምዑ ይከኣሉን እቶም በሓደ ቋንቋ ዝዛረቡ ዝነበሩ ሰባት እግዚአብሔር አምላኽ ግን ወሪዱ ንዑ ቋንቋኦም ደባለቀ ምስ ደባለቆ እንታይ ክኾኑ ይከኣሉን ክሰማምዑ ኣይከኣሉን ስለዚህ እዚ ጥራሕ ግን ኣይኮነን ካብኡ እንታይ ኢሉ እግዚአብሔር ቋንቋ ህዝብ ዓለም ኣፋሕ ስለዘበለ እታ ከተማ ባቢሎን ተባህለት ካብኣኻ እግዚአብሔር ናብ ኩላ ምድሪ በተኖም ነዞም አህዛብ እግዚአብሔር አምላኽ እንታይ ገይርዎም በተኖም ናብ ኩላ ምድሪ በተኖም ሕጅሪኹም ተንጠቕስና ምጻየን ሮሜ ምዕራፍ 11 ዘሎ ግብራውራት ምዕራፍ 14 ዘሎ እግዚአብሔር ብዝሓለፈ ዘመናት ንአህዛብ በብዝደለይዎ መንገዲ ክኸዱ ሓደጎም ኣበይ ሓዲግዎም ኣብ ዘፍጥረት ምዕራፍ 11 በቲንዎም ንስኻትኩም ቀደም ንኣምላኽ ኣይተኣዘዝኩምን ኣበይም ዘይተኣዘዙ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 11 ኣይተኣዘዙን ስሞም ከጸውዑ
ሰማይ ዝበጽሕ ግንቢ ክሰርሑ የምፈቲኑ ስለዚህ እግዚአብሔር አምላክና አሕዛብ አበይ ገዲፎም ኣብ ዘፍጥረት ምዕራፍ 11 ገዲፎ ኦኬ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 11 አሕዛብ ምስተገደፉ ዘፍጥረት ምዕራፍ 12 ሓደ ነገር ተፈጺሙ እንታይ አብርሃም ተጸውዑ አብርሃም ካበይ ተጸውዑ አብርሃም ዝተጸውዐ ካብዞም አሕዛብ እዩ ካብዞም አምላክያነ ጣዖት እዩ ካብዞም ንአምላኽ ዘይእዘዙ እዩ መጽሓፍ ከለና መጽሐፈ ኢያሱ ምዕራፍ 24 ፍቅዲ 2 ጀሚርና እነሆ አቡኡ ታራን አምላክ ጣዖት ከም ዝነበረ ነብርሃም ከም ዝጸውዑ ይዛረብ ከይና ነንብብ መጽሐፍ ይሃጅ ነጽነጠልና ኮፍ ኢልኩም አንብቡ አጽነዩ ስለዚህ ካብዞም ዝተገደፉ አሕዛብ መን ተጸውዑ አብርሃም ተጸውዑ ልክ ጳውሎስ ካብ እስራኤላውያን ናብ አሕዛብ ከም ዝተሰደደ አብርሃም ድማ ካብ አሕዛብ አባ እስራኤል ኮይኑ ወጽዩ ማለት እዩ ስለዚህ አብርሃም ምስተጸውዐ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 15 ድማ እግዚአብሔር ንአብርሃም ቃል ኪዳን አትይሉ ናቱ ትውልዲ ናብ ዘይዓዶም ከይዶም 400 ዓመታት ከም ዝግዝኡ ድሓር ግን ከም ዝመለሱ ነጊርዎ ዘፍጥረት 17 ድማ አብርሃም ተገዚሩ ዘፍጥረት 21 ካ ይስሐቅ ተወሊዱ ይስሐቅ ንያዕቆብ ወሊዱ ያዕቆብ 12 ነገድ እስራኤል ወሊዱ 12 ነገድ እስራኤል ድማ ንግብጽ ወሊዱ እስራኤል ድማ በመሪሕነት ሙሴ ካብ ግብጽ ወጽዮም ካብ ግብጽ ምትወጽ ድማ እስራኤል ኪዳን ተዋሂቦም እግዚአብሔር አምላክ ኪዳን አትይሎም ታቦት ሕግ ሓገጎሎም ሪኦም ጳውሎስ ከም ዝነገረና ንሳቶም እስራኤላውያን እግዚአብሔር ደቁ ወልደ ዘበኩር እስራኤል በኹር ወደዩ ዝተባሃለ ሪኦም ደቁ ገበሮም ክብሩ ገለጸሎም ኪዳን አተወሎም ሕግ ሓገጎሎም ተስፋ ድማ ሃቦም ንሳቶም ካብ አቦታት ተወልዲኦም እዚ ሁሉ ንእስራኤላውያን ተፈጽሙሎም አሕዛብ ሞህ ተገዲፎም አሕዛብ አበይ ተገዲፎም ኣብ ዘፍጥረት ምዕራፍ 11 ተገዲፎም ኣብ ዘፍጥረት ምዕራፍ 11 ምስተገደፉ ካብ አሕዛብ አብርሃም ተጸውዑ በአብርሃም በዕብራውያን ድማ እስራኤላውያን ድማ ተፋርዮም ስለዚህ ካብ ዝንዳሐር ፍልል ይመጽዩ ንአሕዛብን ንእስራኤልን ዝፈልል ፍልል ይመጽዩ ንአሕዛብን ንዕብራውያን ዝፈልል ፍልል ይመጽዩ ግዝረት ዝባሃል ድሕሪ ግዝረቱን ሓደ ፍልል ይመጽዩ ሕግ ዝባሃል ንአሕዛብን ንእስራኤልን ዝፈልል ሕግ ኣሎ ስለዚህ አሕዛብን እስራኤልን ንኸይራኸቡ ዝፈላለዮም ነገር አሉ ሕጂ እንታይ ግዝረትን ሕግን ስለዚህ ካብ ናይ አብርሃም ጻዋዓት እንዳሐር እስራኤላውያን ህዝበይ ተባሂሎም እስራኤላውያን ፍትዋተይ ተባሂሎም እስራኤላውያን ደቀይ ተባሂሎም እስራኤላውያን ቁርባት ተባሂሎም እስራኤላውያን ግዙራት ተባሂሎም ካብ ዘፍጥረት ምዕራፍ 11 ዘሎኻ አሕዛብ ግን እንታይ ኮይኖም ካብ አምላኽ ዝረሓቁ ካብ ሕብረት እስራኤል ፍሉያት ነቲ ኪዳን ተስፋ ኣጋይሽ ኣብዚ ዓለም እዚኣ ድማ ብዘይ አምላኽ ተስፋ ከም ዘይብሎም ኮይኖም ይነብሩ ነይሮም ሪኢኹም ኣለኹም ስለምንታይ ምክንያቱ አሕዛብ አማልክቲሆሙ ለአሕዛብ አጋንንት ወይ ድማ አማልክቲሆሙ ለአሕዛብ ጣዖታት እማንቱ ናይ አሕዛብ አማልክቲ ጣዖታት እዮም ሪኢኹም ኣለኹም እግዚአብሔር ንአብርሃም ምስጸውዖ እንታይ ዝብል ስም ወጽኦ ንእግዚአብሔር አምላክ እስራኤል ሕጂ ኣብ ዘለናይ ዘመን እኮ አምላክ እስራኤል አይንብልና ሕጂማ ፍል የለን እስራኤላዊ የለ ግሪካዊ የለ ባሪያ የለ ጭዋ የለ አልቦ ተባዕት ወአልቦ አንስት ተባዕታ የለ አንስታ የለ ኩልና ሕጂ እንታይና ሆና በክርስቶስ ሓደና ሆና ቅድመ መስቀል ግን እዛ ሓድነት እዚ አይነበረን ስለዚህ አሕዛብ ቅድመ መስቀል እንታይ ዝመስሉ ነይሮም እስኪ አስማቶም ንዘርዝሮም ሓደ ሓሙሽ ስንከወኩም እስኪ አሕዛብ ቅድመ መስቀል እንታይ ይባሃሉ ከም ዝነበሩ ቀዳማይ አኻልብ ተባሂላ ተጸውዐና ቅድመ መስቀል ናይ አሕዛብ ስም እንታይ ነይሩ አኻልብ ነይሮም ማቴዎስ ወንጌል ምዕራፍ 15 ዘሎ እንተኣ ተመልኪትና ከፈዲ 21
حنتي كان أناويت سبيتي أماركوس غريخاوتي لوالو إذا سبيت زي أحزابيا ولا كحويلا مسلمانتو قويتا إيس كورسوس انتا إلوا انجيرا ولود نخالب كوهاب صبو أيكونان ريخم اللهم إيسوس كورستوس انتا إزلا زلو انجيرا ولود نخالب كوهاب صبو أيكون ولود تبهيلو بزلو منيم إسرائيل يوم أخالب تبهيلو بزلو خمنيم أحزاب يوم ولود زتبهيلو منيم إسرائيلاويان يوم إسرائيل والدي زبكريه إسرائيل بخور ودئي تبهيلو أولس دمان جرنا يو أملاخ دقو جبرم تبهيل من إسرائيلاويان سلاز إنجرا ولود مالت ناي إسرائيل برخت ناي إسرائيل تسقى ناي إسرائيل سبعه ناي إسرائيل محرت نا أحزاب كوهاب صبو أيكونن يبلال نا أخالب من يوم أحزاب يوم قويتا إيسوس كريستوس أمسا أبير أخالب زلوم زلو نو أقدمون سمنير ومي زي ساعات مرaf 10 حدا فوق شوعات إسرائيلاويان قبصاويان أخالب تباهيلوين قبصاويان أحزاب سلازخون بعابي يقول مسرتاوي نطبقن أب قدامي مصحف ساموئيل مرaf 10 شوعات فوق 43 ጎልያድን ዳዊትን ምስተባአሱ ዳዊት ወንጭፍ ሒዙና በጎልያድ መስከደ ጎልያድ እንታይ ኢሉ አነስ ከልብድ ናባይ በትርሕስካ ትመጻኒ ኢሉ አነስ ከልብድ ሪኦም ባዕሉ ንስሙ በዝጸውዖ እዚ ስምዚ ናይ አሕዛብ ስም ናይ አሕዛብ መጸውዕ ኮይኑ ቀጽኢሉ ማለት እዩ ስለዚህ ሪኦም ጎይታ ኢየሱስ ክርስቶስ بعلم بزوج وسم أحزاب بعلنا بزوج أنا ويرما بعلم بزوج وسم إنجرا ولد على الكان خالد مهاب صبوا أيقونن سلزي قدم مسكلنا أحزاب سم انتايرو أخالب يبحال نيرو قتلنا دما صلاتي إسرائيلاويان فتوتي كون كله إسرائيلاويان فتوتو كبالو خلو نحنا لما تعيرنا صلاته قدوس باولوس وصب انز تصرو نهنا تسهلنا بمتولدو ايبلن رومي مراف 5 فر 10 نحنا صلاته كلنا بناي ودو موت جن تعرقنا ስለዚህ እስራኤላውያን ፎቶውቲኦም አሕዛብ ድማ እንታይመሩም صلاውቲኦም ነይሮም ስለዚህ ቅድም መስቀል نحنا እንታይና صلاቱ ያንባል ነርና ማለት قتلنا ثالثاي سمنا زنبرن تاي رحقات افسون معراف كلت حجون ذكروا مسبلنا دحرغن تايلنا حجغنا نسخاتكم اذا قدم رحقات زنبركم بكريستوس يستقبلكم مالك بمفساس دمو قربكم نسخاتكم اذا رحقات زنبركم بكريستوس يستقبلكم مالك بمفساس دمو قربكم ስለዚህ እስራኤላውያን ቁርባት ክባሉ ሆለው أحزاب ما تعمل رحقات يوم نيرهم نزيه كقصيلو أما مسكال تسائل بمات نتصل إدم سو نخليت يوم حدا بمباركة بمسكالو مس أملاخ تعالى أما سيخا أنا أخذكم نتم رحقات زنوركم سلام أبصركم نتم كرب زنورك السلام أبصرهم نأخذكم نتم رحقات زنوركم سلام أبصركم نتم كرب زنورك السلام أبصرهم سلازي إسرائيلوان كربا أبقروي يوم نيرهم نحن أزينا خاوز رحنا يرنا مالتي بموصال زي جزرات تبعنا إسرائيلاويان جزرات يوم كم تقدم زنجركم نسخاتكم إذا كلام بتولدكم أحزاب زنوركم إذا جزرات بتعب سجات تجبر جزرات بمكح زي جزرات إلى مسؤولكم نورو ذكروا سلازي زي جزرات تبعنا دم نسوانيرنا إسرائيلاويان حزبي تبعهم يسوون كل مسكال نحن دم زي حزبي تبعنا نسوانيرنا سلازي أستول دحر مسكال جن انتي كوينا دحر مسكال جن حد نتفاتير كبر نسمي يقول سلازي مسكال نفرعونن موسين حد زجبرئي مسكال نقوليادن داويتن حد زجبرئي مسكال نروحكون قربان حد زجبرئي مسكال نجزرون زي جزرون حد زجبرئي مسكال نسألان أفكارن حد زجبرئي مغنيات ناتنا سم كدم مسكال بولود أخالبي نيرو
ناتنا سم قدم مسقل بفتاوتي صلاتي نيرو ناتنا سم قدم مسقل بغزرات زي غزرات نيرو ناتنا سم قدم مسقل برحقات بقربات رحقات نيرو مسقل مسمصغن ازو كله طفي اب مسقل جن كلاتنا انت كوينا كلنا حد خوينا كبر نسم يكون ጳውሎስ ከዛረብ كله አብሮሜ ምዕራፍ 3 እኮ እግዚአብሔር ዶ አምላክ እስራኤልዩ ያ አይፋሉን አምላክ አህዛቡንባ ነቲ ዝተገዘረ በእምነት ነቲ ዘይተገዘረ በእምነት ዘጽድቅ ሓደ አምላክ ይዘሎ ኢልና ከርንስም ይሁን ስለዚህ እንታይ ለማ አንተ ምሳኹም ከደለ ነረ ምናልባት አስፍሕና ወንክን ሪእና نحنا زم أحزاب زتباهلنا حجينا كورسوس أكلنا نباهل ستيلنا حجي زي أمن بكورسوس زي اللي سبون أحزاب يزباهل سلازي زم حجينا كورسوس أكل زرلنا زم ولد إجزاء زخنا كدم مسكال جن إز السناتنا أين برن كدم مسكال جن إزم نقول كماسمات يمرناتنا السمات كدم مسكال جن كاب إجزاء أملاح زرحنا أينا سلازي مسكال مسرتها ونجري نام مسكلنا كنا معقوب زلنا نام مسكلنا كنت متزلنا ጸጋና ይጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ መንፈስኩም ይሁን ሰላም